دین دا مدرسہ ہووے، ہر محلے وچ دین دا مدرسہ ہووے، ہر ڳلی وچ وے قرآن دی آوازاں آون، ہر جاہ تے قرآن پڑھیجے تاکہ دین دی آبادی تھیوے۔ اوئے میݙا ویر، ہاں، ہاں، دریاواں دا پاݨی، نہراں دا پاݨی، ٹیوب ویلاں دا پاݨی، ایندے نال دنیا دے درخت، دنیا دیاں ترکاریاں، وے دنیا دیاں کھیتیاں ساویاں تھیندیاں ہن، سرسبز تھیندیاں ہن۔ اللہ دا قرآن او رحمت والا پاݨی ہے، جیندے نال مومن دے ایمان والا درخت ساوا تھیندے، ہرا بھرا تھیندے۔ آپوں نمی ٻیٹھا آہدا، وے رب دا قرآن اعلان پیا کریندے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا۔ ہولے نہیں، سبحان اللہ، ہولے نہیں بݨدی، سبحان اللہ اچی بݨدی ہے۔ وے میݙے مٹھیو، اڄ زبان ٻولیندی پئی ہے، وے کل ݙینہہ آسی، ایہا زبان نہ ٻولیسی۔ جیڑھے ویلے ابا ویندا پیا ہے، دھی وی اتوں کھڑی ہے، ابا، ابا کھڑی سݙیندی ہے، پتر وی ابا، ابا کھڑا سݙیندا ہے۔ وے میݙا سوہݨا، بھرا وی آئے کھڑن، ویرݨ، ویرݨ کھڑے سݙیندن، لیکن جواب نہیں پیا ملدا۔ اڄ خدا نے موقع ݙتا ای، اے جلسے دا ماحول جنتی ماحول ہوندے۔ کوئی عالم آ کرئی تے اللہ دا قرآن سݨیندے، سݨݨ والے خوش تھی ڳئے۔ کوئی آہدے ٻیٹھن الحمدللہ، کوئی آہدے ٻیٹھن جزاکم اللہ، کوئی آہدے ٻیٹھن سبحان اللہ۔ آ ضلع مظفر گڑھ دیہات اچ رہݨ والیا، جنت دے اندر وی ایہو ماحول ہوسی۔ کوئی سبحان اللہ پیا آہدا ہوسی، کوئی ماشاء اللہ پیا آہدا ہوسی۔ اوئے جݙاں دا سبحان اللہ، جݙاں دا ماشاء اللہ، اوئے جݙاں دا الحمدللہ دے لفظ چھوڑن سے، نہ ہݨ مائیاں بیبیاں اے لفظ آہدیاں، ہݨ نہ میݙے مرد حضرات اے لفظ آہدن۔ جیڑھے ویلے اے لفظ چھوڑن سے، اوئے میݙا ویر، جیڑھے ویلے ذکر کرݨ چھوڑیا سے، او جے ویلے زبان تے مندے آ ڳئے۔ ہݨ تاں ہر بندہ مندے توں بغیر الیندا کوئی نہیں، لیکن بڑا دل کوں ݙکھ ہے۔ آ میرے قابل قدر ساتھیو، ہاں، ہاں، مندا کڈھݨ کوئی غیرت مند بندے دا کم نہیں۔ اوئے مندا کڈھݨ جے محسوس نہ کرو تاں آکھی ونڄاں، بے غیرت بندے دا کم ہے مندا کڈھݨا۔ اڄ جے میاں بیوی دی ڳل وچ ڳل بݨ ڳئی ہے، ڳالھ بعد وچ کریندے۔ اوئے ایہو ظالم پہلے ذال کوں ماء دا مندا کڈھیندا ہے۔ کوئی بے وقوف ذال کوں بھیݨ دا مندا پیا کڈھیندا ہے، کوئی پیو دا مندا پیا کڈھیندا ہے۔ بھرا جو لڑ پئن ہک ٻئے کوں، اللہ اکبر کبیرا۔ ہائے مسلمانو، کیا تھی ڳئی؟ سکے بھرا جو اݨ بݨ تھی ڳئی ہے۔ اے وی زبان توں مندے کھڑے کڈھیندن۔ ہکی ماں ڄائے پتر لڑین، او ماں دا اونکوں مندا کڈھیندے، او اونکوں پیو دا مندا کڈھیندے۔ اللہ تونسوی دی قبر تے رحمتاں فرماوے۔ فرمیندے ہن، ہݨ تاں اتنا ظلم ہے، اوئے بندے جے سویرے سویرے نال ٹریکٹر اسٹارٹ کیتے، ٹھریا کھڑا ہا تے نہیں تھیا، ٹریکٹر کوں مندا۔ جے اگر گابے وچھے دی ڳنڈھ کھولیے تے نہیں کھل آئی، ہݨ جانور کوں مندا۔ ہائے ہائے افسوس، اتنی عادت بݨ ڳئی ہے مندیاں دی۔ اوئے جے پیر دا کوکا، جے پیر اچ لڳ پئے، موچی کوں مندا۔ اوئے میݙا سوہݨا، ایہا سوہݨیاں عادتاں بݨا، چلدیاں پھردیاں قرآن پڑھیا کر۔ اللہ دا واسطہ ای، جیڑھے ویلے اوئے دکان کھولیں تاں پڑھیا کر پہلے پہلے بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ اوئے جیڑھے ویلے میݙا ویرا سفر شروع کیتا کر تاں پڑھیا اللہ دا قرآن کر۔ عرض کرݨ دا مقصد مختصر کراں، اوئے خوشی وچ قرآن ہووے، غمی وچ قرآن ہووے، گھر دے وچ چاہ بعد وچ، ناشتہ بعد وچ، لسی بعد وچ ہووے، سب کنے پہلے اللہ دی نماز پڑھ کے ماں وی پڑھے، اوئے دھی وی پڑھے، نونہہ وی پڑھے، سس وی پڑھے، تے آواز امیر دے گھروں وی آوے، اوئے چودھری دے گھروں وی آوے، ملک صاحب دے گھروں وی آوے، اوئے میݙا ویرا، مزدور دے گھروں وی آواز آوے۔ تے ولا ݙیکھ جو خدا دیاں کتنیاں رحمتاں آندیاں۔ ہر گھر چوں ساݙی کوشش ہے، آواز آوے، بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ ذرا محبت نال، اچی آواز نال سبحان اللہ۔ اور پیار نال۔ تیݙے سبحان اللہ آکھݨ نال، اوئے قاری مولانا محمد عثمان معاویہ سائیں تے اللہ دی رحمت آسی، آئی چکی، آ چکی ہے۔ اس مدرسے تے رحمت، جاہ تے رحمت، کیوں جو میݙا ایمان ہے۔ اوئے میݙا ویر، جیڑھے ویلے گھراں وچ قرآن پڑھیا ونڄے، گھراں تے رحمت، دکاناں تے پڑھیا ونڄے، دکاناں تے رحمت، بساں لاریاں وچ قرآن، بساں لاریاں وچ خدا دی رحمت۔ اوئے تیرے ݙیرے تے قرآن، ݙیرے تے رحمت، تیری خوشی وچ قرآن، تیری غمی وچ قرآن، اوئے تیری خوشی غمی وچ خدا دی رحمت ہے۔ سوہݨیا، میں آپوں نہیں ٻیٹھا آہدا، رب دا قرآن اعلان پیا کریندے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ ٻئی جاہ تے اللہ ہی قرآن دے متعلق پئے فرمیندن، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ تہاݙی سبحان اللہ ودھدی آسی، اوئے میرے سینے وچوں آواز کھلدی آسی۔ مٹھیو، جے تہاݙا گلا قیمتی ہے، اوئے عمر فاروق راجن پوری تہاݙے بھرا دا سینہ بھی بڑا قیمتی ہے۔ میں چاہنداں توں سبحان اللہ آکھیں، اڄ کھل کے پوری ہمت تے حوصلے تے محبت نال۔ اوئے میرا ویر،